واجہ طاہر صاحب، ما شمارا اے جست کناں، زبان دیما روگ واسطہ ما اے الم ء زانیں کہ راج دیما روت۔ راج دیما بروت، گڑا تئی فکر و تصور اے بی کہ چہ غلامی نیمگا در آیگ ء جہد ء کنے۔ وہدے کہ زبان تئی دگر دست ء، تو گنگ ہچ گوشت نہ کنے، تو وتی غلامی ء اظہار ہم کت نہ کنے۔ اے گپ راست ایں۔ بلے منی جست اے نہ، منی جست اش ایں کہ اے ادارہ کہ بلوچاں جوڑ کتگا، چاہے آ مضبوط ء یا سست ء، بلے ادارہ جوڑ ء، کراچی ادارہ جوڑ ایں، تربت ء جوڑ ایں، کوئٹہ ء جوڑ ایں، دگہ جاگہ جوڑ ایں۔ آیا اے ادارانی کرد تا اے ڈول ء تسلی بخش ایں کہ زبان ء واسطہ بانداتے ما گندگ آیاں؟ ادارانی جوڑ بوگ چوناہا وت بذات خود یا شریں دیمروی یے و کوشش ہمے بہ بیت کہ ہما ادارہ کہ جوڑ بوتگاں، ادارہ نزورتر، چد و نزورتر کنگ مہ باں۔ البتہ دانکہ ادارہ ء را یا پورا مقصدے ذہنا نہ بی، دانکہ یک کارے دستا نہ بی، آ وہدا تک کت نہ کاں۔ مثلاً ما اے کم وہدا پیسر کہ ما بلوچی آرتھوگرافی یا رسم الخط ء وہد وہد ء سرا چارگ ء کوشش کنگ کہ چے بو، چے نہ بو، نوکیں چیز۔ من نزاناں کہ بلوچی ء ہمے ادارہ کہ کتاب چاپ کنگ ء ہاں، ہمیشانی جندے کتاباں اگہ تو بچارے، چار کتاب تو چست بکن و دیم پہ دیم بکن، یکیں لبز چار کتاب ء توکا یکے پیما نبشتہ نہ بی۔ آئی ء سوب ہمیش انت کہ مئے ادارہاں غالباً اے چیز ء را وتی مقصد جوڑ نہ کتگ کہ ما بلوچی آرتھوگرافی ء اسٹینڈرڈ بکنیں۔ دومی مشکل ہمیش انت کہ بلوچی زبان ء ڈومین کم ء، لوگ ء ما ہبر کنیں، بازار ء ما ہبر کنیں، بلے وہدے کہ نبشتہ صورت ء روت ایں، بلوچی زبان ء ڈسکورس تہنا ما تخلیقی ادب ء جوڑ بوتگ۔ ما اگہ ترا کاگدے بلکاں گڑا ما نبشتہ کناں، بندات ء ہمدا کناں کہ واجہ و کلانہیں رمضان بامری، مدام وشیانی ساہگاں بات ئے، مدام وشی تی سرا ساہیل۔ ستم من بران ء لٹریری ہما تخلیقی ادب ء ڈسکورس کہ مردم وتی شعرانی توکا یا قصہانی توکا کار بنداں، ما ہما پیما نبشتگیں، تچک تچک من گوں تو ہبر کت نہ کناں۔ سماج ء توکا یا چاگرد ء توکا ہرچی کہ ڈومین انت، چوری تاریخ بہ بی، چوری ریاضی بہ بی، توری سائنس بہ بی، توری فلسفہ بہ بی، اے سجیں چیزانی ڈومینانی گیش کنگ ء ضرورت انت۔ ہما ادارہ کہ موجود انت، ہما ادارہ کہ وتی کار ء زان، آ کہ وتی کار ء نہ زان، آ وتی کار ء وت زان، ہرچی کہ کان بکن۔ بلے ہما ادارہ کہ وتی کار ء زان و زان کہ منی کار ایش انت، آ باید اے نیمگ ء دلگوش بدیاں۔ واجہ ادارہ و بچا ما باز مدتیں، یکے اگر 10 سالے، یکے 40 سالے، یکے 50 سالے، بلے ایشی چہ کم و گیش ہستے ادارہ موجود انت۔ شخصیت کایاں، مردم کایاں، کار کناں، پدا اے رواں دگہ نوکیں کایاں، بلے ما ادا گندگاں کہ ادارہ ان سرا ہم سیاست بئیگ ء۔ آیا اے ادارہ کہ زبان خالص خدمت کنوکیں چیزے، منی جست اش انت، آیا زبان ء گوں سیاست بہ بیت، گڑا دیما زبان روت یا زبان باقاعدہ پاک و پلگار و دلپاکی سرا کار کنگ بہ بیت؟ آ ادارہ کہ پہ زبان ء دیمروی ء کار کناں، آہانی باید انت گوں سیاست ء کارے مہ بیت۔ مئے کرا مشکل ہمیش انت کہ ما بحیثیت قوم وتی ہر چیز یا سیاسی نیریٹو ء توکا بند کتا۔ ما اگہ زبان ء سرا ہبر کنیں، مئے ہبر چہ ہمدا شروع باں کہ ما لگت مال ایں، مئے زمین لگت کنگ بوتا، مئے زبان لگت کنگ بوتا، مئے زبان ء اے بوگا ایں، گوں ما ہا بوگا ایں، ما کار بکنیں، مارا سرکار کارا نیلا، مارا حالانکہ من نہ سمجھاں کہ اگاں بلوچی زبان ء سرا کار کنوکیں زبان ء ادارے اگاں بلوچی زبان ء دیمروی ء واستہ کار بکن، آ علم ڈیولپ کت نہ کن۔ من نہ گوشاں کہ ہچ مشکل نیست سیاسی، ہست، لازم ہست، من چہ ہمودا پیداک آں، من دیستگاں، من یقیناً چہ ہمے زمین و ہمے بلیدہ و تربت و کوئٹہ و کراچی و ملیر و چہ ہمے راہ ء من پیداک آں۔ بلے آ مردمان کہ زبان ء ڈیولپمنٹ ء سرا یا زبان ء دیمروی ء سرا کار کنگی ایں، آہانی ٹارگٹ باید ہمے بہ بی کہ ما زبان ء واستہ چے کنیں کہ ما آر گوشیں کہ زبان ء دیمروی ایں۔ زبان ء تہنا کارمرز کنگ، درائیں جاگہ استعمال کنگ۔ طاہر صاحب، صبا صاحب ء مدام، صبا صاحب مدام اے گپ جتا کہ ما اے جست ہم کتگ کہ گلگداری توکا کہ تو کجا کجا ادارہ وابستہ بیتگے، آیا تقریباً بلوچان گیشتر ادارہ نام گے کہ ما ادارہ کو وابستہ بیتگا، ما شم کار کتا، بلے ما اے دیتا کہ ہر ادارہ یا تو وتی شخصیت پرستی چہ در نہ ایتے، یا ایشی کہ ہما علاقہ چہ در نہ کہ ما علاقہ مردم کہ زبان مننگے، چو بلوچی مننگے، آیا اے ڈولیں چیز کہ بدیتا صبا صاحب وترا کرا کشتا، رندا مجبور بوتا صبا صاحب اتکا سید ہاشمی ریفرنس کتاب جاہ جوڑ کتا کہ آ درائیں چیزا چہ تا اے وادی پاک ہے۔ دیما من نہ گوشاں کہ کسے پاک و پلگار نہیں، بلے تا اے وادی پاک ہے۔ شما صبا صاحب ءِ کار ءَ از یک ادیب و دانشور و زبان زانت و صبا صاحب ءِ ادارہ ءَ، اشانا چو گندے کہ باندات ہستے ادارہ کار بکن؟ ما 2008 ءَ کہ ملک ءَ اتکگ اتاں 2 ماہ واسطہ، 2008 ءُ 2009 ءِ تقریباً بیچ ءَ دسمبر ءَ ما اتکگ اتاں۔ گڑا ما چہ وتی لوگ ءَ روگ ءَ پیسر صبا صاحب ءِ چارگ ءَ شتاں کہ صبا، ما اے ٹائم ءَ مسقط ءَ بوتگ اتاں کہ آرا دل ءِ بیماری ءَ گپتگ ءَ۔ گڑا ما شتیں صبا صاحب ءِ چارگ ءَ، من ءُ صبا صاحب دو پہ دو کہ بوتیں، ہمودا لائبریری ءَ کش ءِ کوٹی ءَ، ہمودا کہ آئی گد رتکگ ءَ مرچان ءُ گٹارے ایر، ہمے اوتاگ ءَ بنجل ءَ، ہاں۔ گڑا من جست کت کہ صبا صاحب، ترا جستے کنگ لوٹاں۔ گوشی، ہاں۔ من گوشت، تئی ہیال ءَ تئی سجہیں کارانی مستقبل چی انت؟ گڑا چو سرے چست کت، من گوشی کہ بدماشی مکن، من زاناں تو چے جست ءَ ئے۔ تو ہمے گوشگ ءَ ئے کہ من مرتاں چے بی؟ حقیقتاً منی جست تو ہمیش ءَ کہ انسان یک روچے مری، من ہم مراں، تو ہم مرے، درائیں مردم مراں۔ بلے ہما ٹیم ءَ صبا صاحب ءَ یک گپے کتی کہ من وتی زندگی ءِ تجربہانی بنیاد ءَ و وتی مطالعہانی بنیاد ءَ وتی زندگی فلسفائز کتا۔ بالکل۔ اے زندگی ءَ کہ من گوازینگا ہاں، اے دنیائی زندگی نہ ایں۔ نہ لوگے، نہ چکے، نہ جاہے، نہ پہ وتا چیزے گر و دارے، ہچ چیزے من نے، منی ہرچ کل کمائی ہستے ہمیشیں۔ وی فلسفائز کنگ عام مردمی کارے نہ ایں۔ ہمے فلسفائز من کت نہ کو، من نزاناں اندگراں چیچو کت، کت نہ کتا۔ بلے ہما جاگہ، ہما کار کہ صبا صاحب ءَ تاں حدے آورتا رسینتا و پدا چہ آئی ءَ رند نوں ما زندگیں مردمانی دستا ایں کہ ما چہ پیما دیما برتی کنیں۔ یک گپے کہ منا یاد کہ ساجد حسین ءِ کہ انٹرویو دوران ءَ یکے جست کو کہ مئے کرا میوزک ءَ تو گندئے سجہیں روچ ءَ پورے یکیں گانا ایں، اگہ شاعری ءَ تو وانئے سک کم چوشیں گندئے کہ نوکیں شعرے دیما بہ، نوکیں خیالے، نوکیں شعر مردم لکھے، بلے شعر ءِ توکا خیال نوک بہ بی، یا آزمانک بہ بی، یا کہ قصہ بہ باں، یا کہ اے مضمون نگاری کہ بلوچی ءَ بوگا ایں، سجہیں پورے یکیں پیٹرن ءَ پیداک ایں، یکیں اسٹیریوٹائپ ایں۔ گڑا ساجد ءَ یک گپے کتگ ات کہ اصل ءَ مئے توکا یا انچیں شخصے ما زندگی ءِ پرورشانی ہمراہی ءَ مارا دئیگ بوتہ یا ما اڈاپٹ کتہ کہ ما جگاڑ جلدی جنیں۔ بلے۔ جلدی چہ سرا چوٹینیں۔ منی واہگ وتی ہمیش انت کہ صبا صاحب ءِ ہما ادارہ کہ مرچی صبا صاحب ءِ نام ءَ زانگ بی، آئی نام ءِ سرا ما ہرچی کہ کنیں، من بہ باں، کرینا بہ بی، تو بہ بے، حامد بہ بی، ناگمان بہ بی، اندگہ سنگت بہ باں، ما ہچ کار ءَ جگاڑ ءِ نیمگ ءَ روگ میلیں۔ بالکل۔ ہما روچا کہ مئے جگاڑ چہ مئے توکا در اتک، ممکن ہے ما شرتریں راہے بگندیں و اے سیاست و بگر و بدار ما درو یکے کار ءَ کنگا ایں۔ آ ایں مجموعی صورت ءَ گیشتر اے ادارہانی گوشگا نہ آں، بحیثیت قوم مجموعی سک باز کہ مئے سرا حاوی ایں۔ مئے کرا سکیں شریں ٹیلنٹڈیں مردم سک باز آں، بلے ہر مردم کہ جگاڑ نہ جاں جلدی لگت بی۔ نو چہ درساں اہمتر ہمیش انت کہ ہما علمی دیانتداری زندگ دارگ۔ آئی دیما بریں۔ بالکل، ما بانک کارینا جہانی نیمگا رہیں۔ بانک کارینا جہانی، شما چونکہ ڈاکٹر صاحبہ، شما کہ وقت باز مدت گوں بلوچی زبان ءَ ہمگرنچ ہے، بلوچی زبان ءِ بابت ءَ پٹ پول کنگ ءَ ہے۔ شما خدمت بلوچی زبان ءَ بلوچ ءِ واسطہ سک باز ءَ کہ شما یک لبزے کہ گوشے کہ بلوچی ءَ بوان ات، بلوچی ءَ نبشتہ بکن ات، پرچا کہ اے مئے وتی شہدیں زبان انت۔ وہدے کہ ما انچو مہر داریں گوں زبان ءَ، انچو محبت کنیں، انچو ما یہ لوٹیں وتی براہوئی بلوچی دوئیں زبان ءَ، بلے ادا ما گندیں کہ وہدے کہ زبان اسٹینڈرڈائزڈ مہ بی، زبان یک شریں راہبندی ءَ مہ کپی، زبان شریں جاگہ نبشتہ کنگ مہ بی، یک جاگہ مہ با۔ اپسلا یونیورسٹی کئے محنت کن۔ منی جست شمارا چشیں، زبان ءِ راہبند ءَ کجام مردم شرتر اڈ کت کن؟ یک زبان زانتے۔ بلے۔ بلے زبان زانتے کہ گوں لس مردماں ہم ہمکاری بکنت۔ بلے۔ واجہ الفنبائنا کت، بلے الفنبائنا چو باز ٹک ٹک مک و اے پیمین چیزی مان کو کہ لس مردمان پسند نکو۔ نو یک زبان زانتے، بلے یک زبان زانتے کہ ہم فونوٹکس بزانت و ہم اے علما بزانت، بلے ہم مردمانی نیاما چر بوا و گوں مردمان ہبر بکنت و مگوشیت کہ اے منیگ انت، دست مجنیت۔ یک مردمے کہ تیار بہ بیت پہ تجویز کنگا، پہ ہبر کنگا، پہ ہبر زورگا و پہ اے رہبندئے دیما برگا و گروپ اڈ بکنت، ہمکاری کت بکنت۔ اے پیمیں مردمے، یعنی اے پیمیں گروپے، اے پیمیں رمبے اے کارا کت کن۔ اے یک مردمے ءِ کار نہ انت۔ ہاں۔ بانک کارینا جان، شما کمے ہم باید بوشتیت۔ گوں ہر دعا عمل جی ہاں۔ بانک، شما یک دو سال پیش کہ شما اپسلا یونیورسٹی ءَ یک دو مزنیں دیوان کتگ اتاں، چمدا چہ مردم شتگ اتاں، مغربی بلوچستان شتگ اتاں، شما سرپد اے بیت کہ زبان زانت و زبان شناس و زبان ماہر لسانیاتی راہبند اڈ کن۔ من اے پدا ہمے گپا کنگا آں کہ ہما مردم کہ بلوچی ءَ وانینگا انت، بلوچی ءِ سرا تحقیق کنگا انت، بلوچی ءِ مزنیں مزنیں ادارہ گوں وابستہ انت، آ پدا ریکگنائزڈ انت، آیا اے یک جاگہ مچ بہ بنت تو گڑا زبان ءِ راہبند ءَ آسان تر شتر کت نہ کناں، انچو کہ تاج بلوچ ءِ، انچو کہ ناگمان ءِ، انچو حامد ءِ، انچو دگہ بازیں زبان زانتاں، ضیاء بلوچ ءِ۔ اچھا، اے ما ادا رودرباستی نہ کنگا آں، ادا ما اے لوٹگا آں ہما مردم کہ خالی نبشتہ کنگ ءَ یا ماہتاکے کشگ ءَ، آ زبان زانت گوشگ نہ بیت۔ زبان زانت ہمائیں کہ زبان ءِ سرا باقاعدہ پٹ پول کنگ ءَ و ادارہانی سرا کار کنگ ءَ، گڑا یونیورسٹی و کالجاں وانینگ ءَ، زبان ءَ گوں تحقیق کنگ ءَ۔ تئی خیال ءَ اے مردم اگر یک جاہ بننداں، مئے کار آسان تر نہ بیت زبان ءِ اڈ کنگ ءَ، جوڑ کنگ ءَ، رہبند ءِ؟ ضرور، بلے گپ ایش انت کہ یک جاہ بیگ و تپاک کنگ سک مشکل انت۔ سئے مردم تپاک بنت، چارمی کئیت گوشی نہ، ایش نہ، آ نہ، چوش مہ بیت، چوش بہ بیت۔ پنچمی کئیت سجہینان پروشی۔ ششمی کئیت گوشی کہ اے ڈولا بکن۔ اے ڈولا نہ بیت۔ و ما ہم، یعنی، ما اے اپسالا ءِ رہبند پیشنہاد کہ داتا، ما گوشت کہ تاں 5 سال ہچ نہ سرینیں۔ 5 سال تہا اشانی لہتیں گرنچ بلکہ در بکپی۔ گرنچاں ما پن کنیں۔ ما کانفرنس گپتا، دو دانہ کانفرنس گپتا، نوں ما لانچ کنگا ایں۔ گوں اے گرامر بک ءَ کہ ما واقعی لوٹاں واجہ ساجد حسین نام ءَ ادا بگراں کہ آئی ءَ منا چنچک گوں اے کتاب ءَ کمک کتا۔ او بچہ صبا صاحب کہ صبا صاحب۔ بلے اگاں ہر روچ گوں یکی ءَ گیش بیگ ءَ بسرینین، وت سیستم ءَ بسرینین، گڑا باید سجہیں وتی پیشگیں کتاباں دور بدین۔ نہ بیت۔ اش انت کہ ما کمے ہم یک جاہ باید بوشتین، مردم راست انت، ہبر کنگا انت، مردم عیب گرگا انت، مردم چو گوشنت بہ بیت شرتر انت۔ ہر کس وتی جند ءِ گپاں اگہ دیما ببارت، ما ہچ جایا نہ رسیں۔ ما باید یک رمبے ببیں کہ بمنیں و بگوشیں ما تاں 5 سالا نہ سرینیں، تاں 10 سالا نہ سرینیں۔ ڈکشنری پیم کنیں، سپیل چیک پیم کنیں، چکانی وانینگ ءِ واسطہ کتاب پیم کنیں، وشین لٹریچر، وشین کتاب چاپ شنگ کنیں، پہ چکان و ورنہان کتاب چاپ شنگ کنیں۔ نوں پدا چاریں کہ وانوک ہستیں کہ 200 مردم وت ما وت وتی کتاباں رد و بدل مکنن، 200، 300 مردم، من پہ تو نویسم، تو پہ من، من تئی نگدا گراں کناں، تو منی نگدا کنے۔ اے ڈولا کہ یک، I think actually it was واجہ ساجد حسین ءِ گڈی انٹرویو من چنت رند گوش داشت، یک وشین چیزی گوشیت، گوشیت کہ it has been a more of a private club، ہنچو رمبے بوتہ کہ ڈنا نشتہ۔ پمیشکا ہم اے ہبر شمئے سک مہم انت، سک اہم انت کہ چک بواننت، چکانی وانینگ ضرور بہ بیت، ڈولے نہ ڈولے۔ اگہ اسکولانی تہا مہ بیت، پرائیویٹ اسکولانی تہا بہ بیت، و اے پیمیں چیز سک اہم انت۔ باز منت بارے ڈاکٹر حامد صاحب نیمگا۔ ڈاکٹر حامد صاحب، شما مارا اے بگوشے، شما وتی مائک ءَ پچ کن ڈاکٹر صاحب، مارا اے بگوشے، صبا صاحب ءِ ظاہر ہے کہ ہمینچو کہ آئی ءِ شخصیت ءِ یک مقناطیسی، آئی ءِ سرا جیسے گپ جنگ ءِ دگہ ضرورت نہ۔ ہر بلوچ کہ یک برے صبا صاحب ملاقات بیتا، آ صبا صاحب ءِ فریفتہ بیتا۔ آئی ءَ گوشتے کہ بلوچی زبان نیمگا مردم کشان کتا، آران کتگاں۔ صبا صاحب ءِ جو است جہد وتی جاگہ ءَ ہست انت، تو مرچی ما گندے کہ آئی سرا گپ بئیگ ءَ، تو آئی دلیل بھی ہمیش کہ صبا صاحب یک انچیں شخصیتے کہ آ نہ تنہا یا طبقہ، یا کلاسی یا فکر مردمانی دل ءَ بھی جاگہ بیتا، بلکہ ہر طبقے مکتب فکر جاگہ بیتا۔ صبا صاحب سبب بیتا کہ آئی ءَ بلوچی ہما قبائلی سسٹم، ہما طبقاتی نظام، ہما میر و معتبری سوچ فکر آ پروش داتا۔ چیا کہ آئی ءَ اے نہ گوشتا کہ کراچی مردمے لیاری نندوکے سیفی لینے آ روتے مرچی جو استے ادا سر بیتے۔ ما ہمیشہ جو استے اے لوٹتا کہ مئے مردم چونکہ نامی گرامی مردمے بلا قبیلہ تعلق ہے، لہذا ہمے مردم شر دگہ درو ہراباں۔ اے صبا صاحب ءَ ختم کتگاں۔ منی جست اش کہ صبا صاحب ءِ اے سحر و جادو، اے لبزانکی دوستی نوجواناں تو چتو چچو حد تک منتقل بیتا، آیا اے کامیاب بیتا منتقل یا نہ؟ ڈاکٹر صاحب، گپ اش انت کہ صبا صاحب ایوکا زبان و لبزانک ءِ ماہریں و زانتکاریں مردمے نہ بوتا، بلکہ صبا صاحب فلاسفی ءِ کسے ہم زانتکاریں مردمے بوتا۔ آئی ءَ چہ ابید کسے اسلامک فلاسفی ءِ سرا آئی ءَ کتابے ہم نبشتہ کتا۔ پدا اسلامیات ءِ پروفیسر ہم بوتا۔ آ دین ءَ، یعنی مذہب ءَ ہم سکیں واقفیں مردمے بوتا۔ کمپیریٹیو ریلیجن ءِ تہا کسے صبا دشتیاری صاحب ءِ مزنیں دزرسے بوتا۔ تو پمیشکا من گوشگ لوٹاں کہ لٹریچر و زبان وتی جاگہ ءَ، بلکہ فلاسفی و ریلیجن، اے دو ہنچیں چیز بوتگاں کہ ایشانی زانتکاریں مردم، منوکیں مردم، ہما کہ فلاسفی و مذہب ءِ تنگیں مردم بوتگاں، آ ہم صبا صاحب ءِ دیوان ءَ اتکا نشتگاں۔ یک یونیورسٹی بلوچستان ءِ یک کینٹین، کیفیٹیریا بوتا کہ آئی ءِ دیما درچکے، آہر ما نام کتا برگد ءِ درچک۔ و ما درہا صبح 11 بجہ کہ مئے کلاس 9 ءَ بگر تا 11 بجہ ہلاس بوتا، ٹی بریک بوتا، ما شتگاں صبا صاحب ءِ دیوان ءَ کہ اے روچ ءَ مئے دیوان کستیں، ما چہ ما بیت، ما دگہ جاگہ مرواں کہ مئے دیوان ہراب بیت، ما چیزے ہیل نہ کنیں۔ گڑا ہمے دیوان ءِ تہا ہندو ہم موجود بوتا، اے دیوان ءِ تہا سکھ ہم موجود بوتا، اے دیوان ءِ تہا بدھ مت ءِ مردم ہم موجود بوتا، اے دیوان ءِ تہا بلوچ ہم بوتگاں، پشتون ہم بوتگاں، پنجابی ہم بوتگاں، ہزارہ ہم بوتگاں، توروالی ہم بوتگاں، ہندکو ہم بوتگاں، ہر مذہب و ہر زبان ءِ مردم ہم اے دیوان ءِ تہا موجود بوتگاں۔ اے دراہ واجہ صبا صاحب ءِ وڑی نہ وڑیا ہر پہناتا متاثر بوتگاں۔ چیزے مذہبی علم ءَ متاثر بوتا، چیزے فلاسفی ءَ متاثر بوتا، چیزے زبان و لبزانک ءَ متاثر بوتا، چیزے زبان زانتی ءَ متاثر بوتا، چیزے آئی ءِ وتی جند ءِ شخصیت ءَ متاثر بوتا کہ اے دیوان ءِ تہا ہر وہدا ہر موضوع ءِ سرا گپ و تران بوتا۔ پمیشکا پروفیسر صبا دشتیاری صاحب آ ما اے سمجھن کہ یک صرف انڈیویجولی نہ بوتا، یک فردے نہ بوتا، بلکیں آ وتی جند ءِ تہا یک یونیورسٹی بوتا۔ بلوچستان یونیورسٹی ءِ تہا آ جتا یونیورسٹی بوتا کہ آئی ءِ کرا ہر مردم مستفید بوتا، آئی ءَ فائدگ زرتا۔ آئی ءِ مثال ایش انت کہ ما یک چکرے نشتگ اتیں صبا صاحب ءِ کرا ایران ءَ، چہ ایران ءَ یک وفدے اتکگا، یک ٹیمے اتکگا، گڑا ما چونکہ آئی گونا ہر وہد دیوان ءَ نندوک اتیں و اے موقع ہر ما ضائع نہ کو۔ ما واجہ جست کو کہ اے واجہ اتکگاں، ایشانی گالوار چو منا ما مارگاں کہ ایشانی گالوار کستیں زاہدان ءِ گالوار ایں۔ گڑا واجہ گوشت کہ ہو، اے زاہدان ءِ کستیں، واجہ، ہما کہ مدرسہ ایں، شاہ بخش منی خیال ءَ کستیں مزنیں مدرسہ ایں زاہدان ءِ، ہمائی کستیں لہتیں نمائندہ اتکگاں منی کرا لہتیں جست و پرس ءَ۔ تو ایشی معنی ایش انت کہ چہ زاہدان بگر تا کوہ سلیمان، تا کراچی ءَ بگر تا برو کستیں ہلمند و نیمروز، درہیں علاقے مردم ادا علمی حوالہ ءَ مستفید بوگ ءَ اتکگاں۔ یکے صبا صاحب ءِ کرا ہما مردم کہ اتکگاں کہ یعنی ایگناسٹ ہم اتکگاں، ایتھیسٹ ہم اتکگاں۔ یعنی کسا ای گپارا بد نہ برتا کہ، پرچہ کہ صبا صاحب ءَ کہ ہر حوالہ ءَ جست کنگ بوتا، مثلاً صبا صاحب ءِ کرا یک چیزے مزنیں بوتا کہ تئی میتھالوجی، انڈین میتھالوجی، گریک میتھالوجی، ایشی بارہ ءَ خاص انڈین میتھالوجی سرا صبا دشتیاری صاحب کرا مزنیں ریفرنس بوتا اور آئی ءَ انڈین میتھالوجی سرا کہ وہدے گپ جتا تو اودا ہندو اسٹوڈنٹ و ہندو انٹلیکچوئل ہم اتکگاں آئی دیوان ءَ، تا روچے مروچی ہما ہندو انٹلیکچوئلز کہ استاں آ صبا صاحب ءَ یاد کناں۔ تو گوشگ ءِ معنی ایش کہ آئی علمی قد و بالاد ہمینچو بوتا کہ آ وتی تہا وت یک یونیورسٹی بوتا، ملٹی ڈائمنشنل کہ استیں یک مردمے بوتا کہ آئی ءَ ہر تک و پہنات ءَ را کہ استیں مردمانا مطمئن کتا، دلجم کتا۔ بالکل ڈاکٹر صاحب، ناگمان صاحب، ما شمئے نیمگا کائیں۔ جست اے وڑیں کہ صبا صاحب ءَ ظاہر ہے کہ یک ما شاعرے بگوشے، یک شاعرے، ما یا محققے و پٹ پولکارے بگوشے، ایشی ہم شکے نیست۔ صبا صاحب ءِ شاعری ءِ بنگپ انچو کہ ما وہدے کہ ہنی چند سال کہ گندیں کہ بلوچستان ءِ جاور و حالاتاں چہ صبا صاحب ءِ شاعری ءَ ما گندیں کہ آ وتی ماتیں وطن ءَ نازینیت، وتی بلوچ ءَ سکین داں کہ آ یک انچیں جاگہے ءَ سر بہ بی کہ آئی ءَ باندا دگہ مردم سمبلے، یک نشانے سرپد بہ باں۔ و بلوچ ءِ و بلوچی زبان ءِ واستہ ہدوناک بیتا۔ صبا صاحب ءِ شاعری ءِ بنگپ ءَ شما چطور گندے؟ آ چی سرا گپ جنگ ءَ؟ اچھا، انچو کہ صبا ءِ جند ءِ کردار بیتا، صبا ءِ ہیال و لیکہ بیتگاں، آئی ءِ شاعری ہوں ہمائی ءِ فکر و ہیالانی آدینک ایں۔ صبا ءِ شاعری ءَ کہ تو وانے، آ ترا ہما وتی زبان دوستی و راج دوستی ءِ درس ءَ داں۔ او ہمراہی ءَ آئی ءَ چونکہ واجہ صبا ءَ فلسفہ ہم ونتا، تو آئی ءِ ہما راج دوستی و زبان دوستی آ علمی بنیادانی سرا ایں۔ واجہ صبا یک عالمے ہم بیتا و ہمے سبب انت کہ آئی ءَ اے دراہیں چیز کہ بیتگاں، زبان ءِ گوما، زبان ءِ مسئلہ کہ بیتگاں، آئی ءَ آ درستی چیزانا یک مستریں و شاہگانیں وڑی ءَ دیت کتگاں۔ آئی ءِ ہما نقطہ نظر یا کہ چارگ ءِ وڑ و پیم محدود نہ بیتا۔ آئی ءَ و ہمے چیز آئی ءِ شاعری تہا ہستیں۔ آ وتی یک شاعری تہا گوشی کہ وتی بصیرت ءِ رژنا سفر کنگ لوٹی۔ اے دراہیں منی خیال ءَ آئی ءِ دراہیں ہما فلسفہ ہمے یکیں کڑی تہا ظاہر ایں کہ تو بزاں سرپد بہ بئے، بزان ئے و پدا یک جہدے کہ کنے گڑا آ جہد ترا ثمر داں، ترا بر داں۔ ڈاکٹر صاحب، صبا صاحب ءَ چونکہ واب دیتگ ءَ، وتی گوشے کہ من واب دیتا، من لائبریری جوڑ کتا، لائبریری جوڑ کنگ ءَ وت ڈاکٹر حمید ءَ اے جہد کو، سرجم آتکا یک ریفرنس لائبریری کہ مرچی ما گندیں مستریں لائبریری ادارے بلوچانی۔ کار کنگے پہ وتی بساط مطابق کنگے، اگرچہ سرکار ءِ یک ٹکا ءِ کلدار و یا مدد نہ رسگے، اے گپ ءَ درو سرپداں۔ صبا ءِ واب اے بیتا کہ بلوچیالوجی جوڑ بکاں۔ تو ما اے گندے کہ مرچی باندا بلوچ کہ ہما کہ زرداریں مردماں، آ کہ آیاں کہ ہما وس و واک ہستے، آ مارا جو سے سپورٹ بکناں، اے واسطہ کہ باندا بھی صبا ءِ واب سرجم و برجم بی۔ ما شمارا چی لوٹے کہ تو وتی ہمے راج و مردم پنڈگ ءِ گپا ما بالکل نہ کناں۔ ما ہما مردماں گوشاں کہ آ بلوچ ءَ گوں، گوں بلوچی زبان ءَ گوں مہر داراں۔ آ بلوچیالوجی اے وہدا مارا ضرورت نہ کہ یک بلوچیالوجی بہ بیت، مئے سجیں چیز اودا جو سے پدر بہ بنت، مئے دود و ربیدگی چیز، مئے آثار قدیمہ درست اودا پدر بہ بنت۔ واجہ ضرورت ایں۔ ایوکا بلوچیالوجی نہ، باز چیزے ضرورت ایں۔ بلے کنگ ءِ واسطہ دو چیز لوٹی، یکی و مالی وسیلہ بہ باں، پرچہ بے زر ءَ ہچ نہ بی اے دور ءَ۔ او دومی ایش کہ تئی کرا ہما پڑ ءِ زانتکاریں مردم بہ بی، ہما کارزانتیں مردم بہ بی کہ ہمے کار ءَ بلد بہ باں۔ ہنچو کہ تو بانک ءَ را جستے کتگا کہ ما، مطلب شیں ہرچی کہ بلوچی ءِ جہدکاراں یا کہ چیاں آ یک جاگہ بہ باں گڑا بلوچی نبشتہ ءِ جیڑہ ٹہت نہ کن۔ تو انچو کہ بانک ءَ گوشتگ کہ مستریں مسئلہ ٹہگ ءِ گیں، تپاکی ءِ گیں۔ نو تپاکی تہا پدا ہمے چیز لوٹی کہ ہما پڑ ءِ مردم بہ بی، آ گڑا آ سرپد بی مسئلہ ءَ۔ ہنی بچا تو منا، ما بلوچی ءِ قصہ نبشتہ کناں، دگہ کی شاعری کن، تو اے وڑیں مردماں گرے و کارے کہ زبان ءِ نبشتہ رہبند ءَ بٹہینے، گڑا نہ ٹہی۔ پرچہ کہ نبشتہ رہبند ءِ ٹہینگ ءِ ہاترا زبان زانت لوٹی، ہر مرد ءُ کار۔ نی ہمے پیم بلوچیالوجی ءِ کار ءِ واسطہ ہم ہما چیز کہ ضروری ہیں، ہما چیز چارگ لوٹاں۔ ہشکے شوق یا کہ حب و واہگ کار نہ داں۔